تو چو دلتنگ مبو اے دل، تو چو دلتنگ مبو اے دل، تنیگا دور انت تئی منزل۔ منی ساہ ءِ مبو قاتل، منی ساہ ءِ مبو قاتل، تنیگا دور انت تئی منزل۔ کجام امیت ءُ کئی اوستا، کئیا چو دل تئی پروشتا؟ کجام امیت ءُ کئی اوستا، کئیا چو دل تئی پروشتا؟ ترا ہر چیز بیت حاصل، تنیگا دور انت تئی منزل، تنیگا دور انت تئی منزل، تنیگا دور انت تئی منزل۔ عرفان، تو چڑا وتی خیالان ئے؟ نہ گپے کن ئے، نہ دگہ۔ خیر تو ہست؟ سئے چار ماہ انت منی کرا کارا ئے۔ خیر، من اے گپا گوں کسا گوشت نہ کرتا، لیکن ترا گوشیں کہ گوں من زندگی ءَ چون چونیں وڑ کرتا۔ کریں گے عین نظر تازہ بستی آباد، میرے نگاہ نہیں۔ عرفان، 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 من گوں تو گپا اوں۔ چی سر؟ ترا اڑے چی؟ من ادا لیکچر دیگ ءَ اوں، تو موبائل یوز کنگ ئے؟ سر، موبائل ءَ گوں لیکچر ءَ چی کار؟ مروچی باندا مچی موبائل ءِ سرا ایں۔ چون موبائل ءَ گوں لیکچر ءَ چی کار؟ یک ٹیما یک کار کن۔ یا لیکچر گوش دار یا موبائل استعمال کن۔ گڑا ٹھیک ہے سر، من موبائل استعمال۔ گڑا کلاس ءَ تنا۔ او، من شرطی لیکچر کجا افلاطون جوڑ بی۔ برشا کلاس ءِ تا۔ تا اوڑے کامیاب نہ بئے۔ او براساں، چاہ سرد بوتاں، پدا ما گوشت دگہ چاہ بیار۔ نیمروچ بئیگ ءَ ایں۔ کمو صبر کن، ڈسٹرب مکن، ادا چکن ڈنر بئیگ ءَ ایں۔ ابا گپا شما کجا پوہ بئیت؟ اودا شما اسکول چھٹی بو، ادا گوں موبائل ءَ گٹو۔ ترا کار نیست؟ وراں، من اسکول وانگ ءَ نہ، من کالج ءَ وانگ ءَ آں۔ عرفان بھائی، مروچ من گیم ءَ را جلدی پار کو۔ تئی و کار ٹک ٹک۔ شما منی وڑا کجا گیم کرتگ انت؟ او واجہ، ما کجا تئی وڑا گیم کرتگ کناں؟ تا 24 گھنٹہ گیم ءَ ئے، ہوٹل ءَ، بازار ءَ، کالج ءَ، ہمے بس ہمے ہوٹل ءِ جند ءَ۔ برون تیار عرفان، ترا او گسا کس نہ شتہ، ما لٹی نہ کنیں۔ برون ات۔ بے غیرت، پولیس کے تو تے، چک تو تے، درائے رو من عذاب ہوتے کار کنی، تو درائے رو نشتگ گوں موبائل سر مسرے۔ شرم ترا نئے بے غیرت، آڈال منوس۔ من درائے رو مزدور کاری کنی، لچ کنی، 4 روپیے کاری شمئے لاپا والینی۔ تا درائے رو نشتگ گوں موبائل سر مسرے۔ پر تا من موٹر سائیکل زرتگ، موبائل زرتگ، وام و شام کرتگ۔ درائیں تی خرچ من زرتگ۔ کہ نادانی مزن بئے، نوکری گرئے، وتی گوار و براس ءِ سہارا جوڑ بئے، وتی ماس و پس ءِ خدمت ءَ کنئے۔ ادا واجہ گوں موبائل ءَ گٹ انت۔ تی یک گوارے چڑ ہون ءَ لوٹی، تی براس و منڈے، ماس تی بیمار انت، یکے من و تو سلامت آں۔ منی تیوگیں روچ پہ کار گوزگ ءَ، تا تیوگیں روچ گوں موبائل ءَ سر مسر ئے، وتی سوساٹی ءَ گٹ ئے۔ بچار بچ، وانئے جوان بئے، نہ وانئے بر پہ وتا کار روزگارے پٹ۔ اے موبائل ءِ ٹائم زوالی ءَ ترا ہچ چیز نہ رسی۔ اے موبائل ءَ ترا جاہے بارت کلیت۔ یک ناکامیں منزلے ءَ ترا جاہے بارت۔ انچیں جاگہے ءَ ترا بارت، اینگو آنگو بچار ہچ چیز ءَ نہ گندئے۔ انگہ وقت است، وتی ہوشا سنبھال، بوان یا محنت کن، کار روزگارے پتب کن۔ اے موبائل ءَ بل، اے موبائل ءَ ترا ہچ چیز نہ رسی۔ برا، شپ ءِ نان ایراں، بورش، پدا خراب بئے۔ یا اللہ رام، اینکہ درد غم من برداشت کرت نہ کنی۔ یا اللہ تئی چٹیں کمزوریں بندگے۔ یا اللہ اے زاگانی بیماری یک نیمگا زاگئے نالائکی۔ یا اللہ آسانی فرمائن۔ یا اللہ آسانی فرمائن۔ یا اللہ آسانی فرمائن۔ بس، بس۔ ابا جان، من نوں وانی، نوکری گریں و ترا جاہے سر کنی۔ بچ، تئی گپاں نوں نہ جنئے۔ من اے وابا را شرتی پیدا بئیگ ءَ سر دیست۔ من گوں من زاگے بی، من تعلیمے دینی۔ یک ذمہ داریں من گوں مردمے بئے۔ من گوں منی کوپگاں سبک کنئے۔ بلے تنگے ما سوچا را، ہما وابا را بیا اچا دور دے بچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ بخیر۔ دگہ ٹائٹ ہے، برابر ہے۔ چون رحیم بخش تئی طبیعت؟ شکر، بس حالت نہیں، بس ہمائے پاداں شتاں کپتگاں بس۔ رحیم بخش، اللہ خیر ہے کہ تو دلا کسا مہ کن وتی۔ اللہ مالکی، بلے کمائی ذریعہ من اتوں۔ نوں شہ پاداں اش معذور بوتوں۔ سا کمائینوکے نی، اے زاگے تئی دیما نشتہ، چڑ اوں نہ لوٹیت۔ یک زاگے ما گونڈو انت، معذور انت۔ اور مستریں زاگا تو گندگ ئے، درائیں رو گوں موبائل ء سر و پیٹال ہچ۔ دنیا ء سما ء نہ کہ گسا بئی ورگ ء چرگ ء چیزے لوٹیت۔ ما چٹ دگہ وڑوں۔ رحیم بخش، پہ ما ہرچی کار مارے بو، میار مکن، بگو، ما تئی کونیں سنگت آں، ما انشاءاللہ پرتا حاضر آں۔ صحیح شیر احمد، بس اللہ ترا یات کن، انشاءاللہ کار مارے بو گڑا ترا گوشاں۔ جوان، فی الحال مریں گڑا، صحیح؟ صحیح، خدا حافظ۔ اللہ یات کن۔ ناکو، ناکو، من ترا درست نہ کو۔ من تئی پسے کونیں سنگتے اوں۔ منی نام شیر احمد انت۔ تئی پسا پرتا مزنیں وابے دیستگ کہ من ترا وانینین، ترا نوکری دین، لیکن مروچی من تئی پسے گلگا نہ دی، چرتا باز بزگ انت۔ بچہ دیر شکا، آ دیر شکا۔ رحیم بخش، چام زو تو پچی چو پریشان ئے؟ ڈاکٹر رو من ترا گندگ ءَ انت، چو پریشان پریشان ئے۔ اللہ خیر کن۔ شیر احمد، ترا و خبر انت کہ مئے دو زاگ است، یکے و تلیسمیا ءِ مریض انت، یکے و شہ پاداں معذور انت۔ من پریں مزورکاری ءَ اشانی ہچ یک وڑے ءَ علاج ءَ کرت نہ کناں۔ ما سک پریشان۔ اللہ خیر کن، تو ترا چو پریشان مکن، تئی مستریں زاگ تو ہست انت۔ بس شیر احمد، ہما انت منی امید۔ من نہ وانت، بلے آئرا وانینین تا جاہے برین ساری کنین۔ اے ہم بھی جوانیں سوچے، اللہ تئی پریشانی آں دور کن۔ آمین۔ ما گرے وقت است انگت ءَ، وتی پسے خیالداری ءَ بکن۔ ہاں عرفان، کجا روگ ئے؟ کاگد ترا چی ءَ گون ءَ؟ مروچی منی انٹرویو انت پہ کلرکی ءَ۔ اچھا، پہ کلرکی ءَ؟ من سمجھت تو گوں چکن ڈنر گوں ڈی سی ڈنر کنگ ءَ روگ ءَ ئے۔ اچھا، تو من ٹوک جنگ ءَ ئے؟ تو تی حال اب دے۔ واجہ، من شمئے شہر ءِ تحصیلدار ہوں، من شمئے ٹرانسفر بوتا اور من نوں جوائن کنگ ءَ روگ ءَ ہوں۔ اور ہاں، منی آفس ءَ کار کنگ لگے، من ترا موبائل استعمال کنگ ءَ نیلوں، کار باز تگری۔ جوان، اللہ حافظ، منا دیر بیگ ءَ۔ سر، اجازت ہے؟ بیا۔ مہربانی سر۔ ہاں، چونیں نتاتگ ئے؟ سر، انٹرویو خاطر من کاغذ جمع کرتگ۔ اچھا، ترا ایم اے ڈگری گون ایں؟ چلو صحیح، ترا 10 لاکھ گون ایں یا چیزے سفارش حساب کتاب ترا گون ایں؟ انچو آتگ ئے؟ نہ سر، من غریبیں مردمے آں۔ نہ گڑا تا ادا رنجے زورگ آتگ ئے؟ انچو آتگ ئے، پیسے ترا گون نے، سفارش ترا گون نے، چو پنڈوک ئے، پچاں بچار۔ سر، بے عزتی مکن، نوکری دے ہم صحیح، نہ دے ہم صحیح۔ تا گوں من ترند گپ جنے؟ در شہ منی آفس ءَ در آ، ادا نوکری اور بئیگ ءَ، در شدا۔ چوکیدار من گوشتا یار، ہر کجام شکل ترا دوست نہ بو، ہر تا میل۔ جی ہاں سر، تئی گپ صحیح ایں۔ ہر یکے کئیت وتی غریبی ءَ بیان ءَ کنت، مر نوکری ءَ بجن بگیشن ہما غریب کرتا۔ درشا کلاس تا، تا اوڑے کامیاب نہ بئے۔ اے موبائل ترا جاہے بارت کہ لیت، یک ناکامیں منزلے ترا جاہے بارت۔ ابا، آپ ورے؟ ہاں بچ، آورت کنے؟ ہاں ابا۔ ہاں، کئے را لوٹے؟ من اصل ءَ ہمے کسانی ءِ سنگت اوں۔ ہاں، گڑا؟ بگوش عرفان آتا کارے ہستی۔ بیا دم نند، انتظار کن۔ آڑ خیر ایں؟ اسلم، من تو کسانی ءِ سنگت بوتگاں۔ من ءَ ہچ یک جاہ ءَ کار نہ رسگ ءَ ایں۔ من ءَ وتی کرا بدار۔ نی حالت چہ باز خراب ایں۔ مہمان ءَ آپے بیت، چاہے بیت، یاں تک کدائی بیت۔ مہربانی کن من ءَ کارا بدار۔ نی پس ءَ ایکسیڈنٹ بوتہ، نی حالت چہ باز خراب ایں۔ اچھا، تئی خیال ءَ من ادا فیکٹری کشتہ؟ ترا من گوں بوان۔ خیر، تہ بیا منی براسے بوٹانی تسمہ بند، گڑا من ترا کارے داری۔ نی براس، چار بوان، نہ وانئے، ہمے مردئے وڑا بئے۔ اے تئی بوٹانی تسمہ بندگ انگہ لائق نہ۔ ہاں لالا، تو صحیح گوشگئے۔ عرفان جان، دل ءَ مکن، گونڈوے، تئی وڑیں کار نے، بس برا، اللہ حافظ۔ نوں منی براسی ءَ کمک ایش ایں۔ تو برا بوان، ہرچی کہ تئی وانگ ءِ پیسہ ایں، ترا من دیں۔ عرفان، خیر ایں؟ تو گوں کتاب ءَ دکان آتگ ئے؟ یک مددے تو گوں من کو۔ تو نوں من کار بو من کار کنی، کار نہ بو من وانی، تاکہ من ترا وتی منزل ءَ سر کرت کنی۔ بس نی دعا گوں تو گون ایں، انشاءاللہ تو وتی منزل ءَ سر بئے۔ چو سر گرائینتا منا۔ منزلا بیا پتوشت سر گرائینتا منا۔ او منی قاتل توے، او منی قاتل توے، تو کشائینتا منا۔ منزلا بیا پتوشت سر گرائینتا منا۔ منزلا بیا پتوشت سر گرائینتا منا۔ گوانزگی طفلی سبا جنت شدے زنگا وتی، گوانزگی طفلی سبا۔ گوانزگی طفلی سبا جنت شدے زنگا وتی، ماتی دوشی من نگریتا تو نمیچینتا منا۔ ماتی دوشی من نگریتا تو نمیچینتا منا۔ او منی قاتل توے، او منی قاتل توے، تو کشائینتا منا۔ منزلا بیا پتوشت سر گرائینتا منا۔ عرفان بھائی، تو اود انگلش لیکچرر لگتگ ئے، اود تو بیلا بچار، تئی کاراں بچار۔ تو قسم بور ثاقب من لگتگوں؟ نہ معلوم انت، شہ سوشل میڈیا باز دور ئے اور ہمے خاطرا ہمیشی فوٹو کاپی ہم پرتا آورتا۔ ابا وتی وابا را پورا کو۔ نوکری لگی تو ابا۔ ابا گریوگ ءِ وقت شتاں۔ بچ، ما باز خوش۔ ابا تو باز خوش ئے؟ چٹ۔ بچ، پہ پسا شد دیما ٹوئیں چی خوشی بوتگا کہ آئی زاگ وتی پاداں بوشتی و پسے کوپگاں سبک۔ ابا، نوں اولی سر من تئی پادانی علاج ءَ کنی۔ نوں خدا ءَ جوانیں روچ آورت ابا۔